میݙے پاک نبی دا ذکر اڄ توں نئیں۔ ہݨ توجہ میں ول کریسو۔ چاچا جی ڳالھیں نئیں کرݨیاں، میں پندھ کردے آیاں، براستہ ملتان توں آیاں، میں ڳالھیں سݨݨ نئیں، سݨواوݨ آیاں۔ حالی میݙیاں چا سݨو، میں لڳا ونڄاں ول تساں ڳالھیں کرائے۔ کئی آکھݨے قاری حبیب الرحمن نے کپڑے ایجھے پئی ودا، کئی آکھݨے یار ٹوپی ایجھیں آئی، کئی آکھݨے یار ٻولیندا ایویں آئی، کئی آکھݨے یار ہائی تاں او جیندے موبائل وچ تقریراں سݨدے ہاسے۔ آصف بھائی ذرا توجہ میں ول کرو، اے ڳالھیں نئیں کرݨیاں، میں ول توجہ ہی ہووے۔ ایمان والو، تیݙے میݙے نبی دا ذکر اڄ توں نئیں، کل توں نئیں، بلکہ ہک سال پہلے نئیں، 100 سال پہلے نئیں، میں ول ݙیکھو، 100 سال پہلے نئیں، 1000 سال پہلے نئیں، لکھ سال پہلے نئیں، کروڑ سال پہلے نئیں، بلکہ ایمان والو، ارباں کھرباں سال پہلے میݙے نبی دا ذکر اوں ویلے موجود ہئی، جیڑھی زمین تے توں ٻیٹھیں حالی زمین کائنا بݨی ہئی۔ اللہ راضی ہووی، اللہ راضی ہووی، اللہ راضی ہووی، مدینے والا نبی راضی ہووی۔ میں لجپال سید دے سامݨے ٻہہ تے، میں گناہگار ہاں، میں سید دا نوکر ہاں، میں آپ دے در دے نوکریں دا وی نوکر، آپ دے دروازے دے کھڑے تھیوݨ والے، میں کتیں دا وی خادم ہاں۔ ایمان والو، ذرا میں ول غور کریسو، حالی زمین کائنا بݨی ہئی، میݙا نبی پہلے، میں ول ݙیکھ، میݙے نبی دا ذکر پہلے موجود ہئی۔ ایمان والو، آسمان کائنا بݨے ہن، میݙے نبی دا ذکر پہلے موجود ہئی۔ بلکہ میں مسئلہ سمجھائی ڄلاں تاکہ سادہ ذہن والے بندے دی ڳل سمجھ آ ونڄے۔ حضور قبلہ پیر سئیں موجود ہن۔ اللہ کریم نے، ایمان والو ݙیکھو، اللہ کریم نے جݙاں انسان دی تخلیق فرمائی ہے، اللہ نے چار چیزاں دے نال انسان تیکوں میکوں بݨائے۔ او کیڑھیاں چیزاں ہن؟ خانو، ملکو، مہرو، امیرو، ذرا غور کریسو، او کیڑھیاں چیزاں ہن؟ چاچا جی، اے مٹی اے، پاݨی اے، ہوا اے، اڳ ہے۔ اے چار چیزاں ہن، اربع، چار کوں آہدن عربی دے اندر، غور کریسو۔ اللہ نے ایندے نال انسان تیݙی تخلیق کیتی ہے، تیکوں میکوں بݨائے۔ ایمان والو، ہݨ تیݙا میݙا مٹی توں بغیر گزارا کائے نہیں، تیݙا میݙا پاݨی توں بغیر گزارا کائے نہیں، تیݙا میݙا ہوا توں بغیر گزارا کائے نہیں، تیݙا میݙا اڳ توں بغیر گزارا کائے نہیں۔ پتہ چلا انسان توں ہوویں، میں ہوواں، زید ہووے، بکر ہووے، کوئی ہووے، اساں مٹی دے محتاج ہیں، اساں پاݨی دے محتاج ہیں، اساں ہوا دے محتاج ہیں، اساں اڳ دے محتاج ہیں۔ خدا دی عزت دی قسم چا تے آہداں، اساں سارے انہاں چارے چیزاں دے محتاج ہیں، لیکن اللہ دی عزت دی قسم ہے، اے چارے چیزاں تیݙے میݙے ایں میلاد والے نبی دے در دیاں محتاج۔ نعرۂ حیدری۔ ایمان والو غور کریسو، بلکہ اڄ میݙا ذوق ایویں آہدا، میݙا دل ایویں آہدا، حضور لجپال سید موجود ہن، میں ایویں آہدا، اڄ میݙا وعظ ایویں چا سݨو، ایں چاچے دا منہ اوہراں چا کرو۔ چاچا ہتھ جوڑی ٻیٹھاں، پچھاں حالی نہ ݙیکھ، پچھلے کوں چھوڑ توں اڳلے، میں جو ٻیٹھاں تیݙے سامݨے، تیݙا چہرہ تکیندا ٻیٹھاں، سوہݨا چہرہ ہے، میں ول ݙیکھو ایمان والو، بلکہ میں آہداں میݙا وعظ اڄ ایویں چا سݨو، او جیویں روہی دے ٹبے تے ٻہہ تے کوٹ مٹھݨ دا گھوٹ اعلان کریندا، مدینے منہ کردے، میݙا خواجہ فرمیندا، دل نال فرید دا اوئے وعظ سݨو۔ او دل نال فرید دا اوئے وعظ سݨو۔ او دل نال فرید دا اوئے وعظ، میں ول ݙیکھو، او دل نال فرید دا اوئے وعظ سݨو۔ تے میں وی ہتھ جوڑ تے بیٹھا آہداں، چاچا میں ول ݙیکھو، دل نال فقیر دا اڄ وعظ سݨو۔ او ہے سوغات دی ہک ہک بات عجب۔ دل نال فقیر، میں ول ݙیکھو ایمان والو، میں عرض کریندا پیا یامی، توجہ میں ول کر، ہالی زمیناں کائنا بݨیاں، پتہ چلیا میݙا نبی زمیناں توں پہلے، میں ول ݙیکھو، زمین کائنا بݨی ہئی، میݙا نبی پہلے، پاݨی کائنا بݨیا ہئی، میݙا نبی پہلے، میں ول ݙیکھ، میݙا نبی پہلے، ایمان والو، ہوا کائنا بݨی ہئی، میݙا نبی پہلے، اڳ کائنا بݨی ہئی، میݙا نبی پہلے۔ آ تھوڑا جیہاں ایں ڳل کوں اتھائیں روک ݙے، میں ہک ڳل ٻئی سمجھائی ڄلاں۔ ایمان والو، جݙاں اللہ نے آدم کوں بݨائے، اللہ دی عزت دی قسم، رب پچھیا کائے نہیں۔ علماء کنوں پچھو، میں علماء دا خادم ہاں۔ اللہ آدم کوں بݨائے، پچھیا کائے نہیں، ݙس آدم تیکوں کیویں بݨاواں؟ اللہ نہیں پچھیا، اپݨی مرضی نال بݨائے۔ غور کر، اللہ اپݨی مرضی نال بݨائے۔ اللہ نوح نبی کوں بݨائے، پچھیا کائے نہیں۔ اللہ یعقوب، توجہ کر، اللہ یعقوب نبی کوں بݨائے، پچھیا کائے نہیں۔ اللہ یوسف نبی کوں بݨائے، پچھیا کائے نہیں۔ اللہ جتنے نبی بݨائے، پچھیا کائے نہیں۔ ݙسو تاں ایمان والو، ول جݙاں سوہݨے دی واری آئی ہے، اللہ نے فرمایا، محبوبا، ہݨ توں ݙس، میں تیکوں کیویں بݨاواں؟ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ میں ول ݙیکھو ایمان والو، میݙی ڳالھ سمجھ آندی پئی ہے؟ آندی پئی ہے؟ ہک واری ہتھ چا، پتہ لڳے آندی پئی ہے۔ اللہ راضی ہووی، اللہ راضی ہووی، مدینے والا نبی راضی ہووی، جیڑھا دل نال سݨدا ٻیٹھے ونڄ نجف دا پیر راضی ہووی، بغداد دا یارہیں آلا راضی ہووی، مدینے چ ٻارہیں آلا راضی، ٻولو تے سہی۔ ایمان والو، ذرا غور کریسو، ہݨ توجہ میں ول کرو۔ اللہ نے میݙے نبی کوں فرمائے، محبوبا، ہݨ توں ݙسا، میں تیکوں کیویں بݨاواں؟ غور کرو، میں تیکوں کیویں بݨاواں؟ میݙے نبی آکھے، اللہ، جݙاں میݙے بابے کوں بݨائی، پچھیائی؟ اللہ فرمائے، کوئے نہ۔ میں ول ݙیکھ، اللہ فرمائے، کوئے نہ۔ اللہ، جݙاں میݙے ݙاݙے ابراہیم کوں بݨائی، پچھیائی؟ رب آکھے، کوئے نہ۔ غور کر، رب آکھے، کوئے نہ۔ میݙا نبی آہدے، میرا مالک، انہاں نبیاں کوں بݨائے وی، پچھیا کائے نہیں، ول میں کنوں کیوں پچھدا ہیں؟ غور کر، میں کنوں کیوں پچھدا ہیں؟ رب آکھے، محبوبا، او نبی ہور ہن، توں ہور۔ فرمایا، او میں ول ݙیکھو، او ہور ہن، توں ہور ہیں۔ او ذرا میں تھوڑا جیہاں ایویں عرض کیتی ڄلاں تاکہ تیݙا ایمان تازہ تھیوے، تیݙا سینہ مدینہ، میں ول ݙیکھ، تیݙا سینہ مدینہ بݨے، اتھئیں ٻہہ تے مدینے دا نظارہ تھی ونڄے، اتھئیں ٻہہ تے کریم کرم چا کرے، توں اتھئیں ٻہہ تے عرض چا کر، مدینے والا مدینے چوں ٻہہ تے کرم چا کرے۔ بلکہ میݙا عقیدہ ایمان ہے۔ ایمان والو غور کریسو، توجہ میں ول کرو، اندھارا کائنی، ݙرو نہ، میں ٻیٹھا تھیا۔ پریشان نہیں تھیوݨا۔ بعض اوقات ٻال ہوون، اندھارے تے ݙر ویندن، اماں آہدی ہے، جلدی کرو، بتی ٻالو، متاں میݙا لال ݙر ونڄے۔ اوئے میݙا چن ݙریں نہ، میں ٻیٹھاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ ایمان والو، آؤ، آؤ، ذرا غور کریسو، نبی دے دیوانو، شمع رسالت دے پروانو، میں ول ݙیکھو، میں عرض پیا کرینا، می اساں منگݨ والے بݨوں، ساݙے منگݨ وچ دیر اے، سئیں دے ݙیوݨ وچ کوئی دیر کائنی۔ حضور قبلہ دی زیر قیادت اڄ ایویں عرض تے کرینے ہیں، ایویں منہ مدینے والے پاسے تساں کیتی ٻیٹھو، غور کرو، ایویں منہ کر تے عرض تے کرینے ہیں، سݨ عرض میݙی دلبر وے او ماہیا سݨ۔ چلو توجہ کرو، سݨ، سݨ عرض میݙی دلبر وے او ماہیا سݨ، عرض میݙی دلبر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے گھر وے، سݨ عرض میݙی دلبر وے او ماہیا سݨ، عرض میݙی دلبر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے گھر۔ اور سݨو ایمان والو، اگر تساں آکھو قاری صاحب ایویں ڳالھیں ٻیٹھا کریندے، نبی دے دیوانو یاد رکھو، جݙاں کریم آقا دے دربار وچ سوہݨے دی آل دا واسطہ ݙیسو، اللہ دی عزت دی قسم ہے، مدینے والا کریم ہے، کݙہیں خالی نہ مڑیسی۔ اساں واسطہ ݙینے ہیں، غور کرو۔ تینوں پایا قسم حسین، ہتھ چا چا، ہتھ چا چا، سبحان اللہ۔ تینوں پایا قسم، میں ول ݙیکھ، تینوں پایا قسم حسین، او تیری دید نوں ترسدے اے نین۔ تیری دید نوں ترسدے اے نین۔ غور کر، اے نیناں دے، اے نیناں دے، او نین۔ اللہ دی قسم ہے، انہیں تے کوئی بندہ صحیح معنی سݨن والا کائنی ٻیٹھا۔ جیڑھا دل نال سݨے، ہک اندھارا تھی ڳئے، میݙے وس اچ ہووے ہا، میں ایویں تہاݙے متھے دے پتیاں چا لاواں۔ لیکن کیا کراں، میں ول ݙیکھو، او نین۔ او نین، میں ول ݙیکھ آصف صاحب، میں ول ݙیکھو، او نین، او نہ تیرے نین، نہ میرے نین، او نین نیناں والے دے نین۔ مدینے والے دے نین، او نین حسنین دے نین۔ نین، میں ول ݙیکھو، او نین، حسنین دے نین، توجہ کرو، انہاں نیناں دے، میں ول ݙیکھو، انہاں نیناں دے صدقے، نیناں دے کاسے بھر وو مدنی ماہیا نین۔ او نین، میں ول ݙیکھو، او نیناں دے کاسے بھر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے گھر۔ غور کرسو ایمان والو، ہݨ توجہ میں ولوں وے۔ اللہ فرمائے، محبوب ݙس تیکوں کیویں بݨاواں؟ میری ڳل یاد ہوسی، محبوب ݙس تیکوں کیویں بݨاواں؟ نبی دے دیوانو، میں ول ݙیکھو، تیکوں کیویں بݨاواں؟ ایں بتی دا منہ انج چا کر میرا چن آ، جیویں پیا ایندا منہ انج چا کر تاکہ میں انہیں کوں ݙیکھاں۔ غور کریسو۔ اللہ فرمائے، محبوبا ݙس تیکوں کیویں بݨاواں؟ میرا نبی عرض کریندے، اللہ جیویں تیرا، توجہ کر، توجہ مار کریسو۔ اللہ جیویں مرضی آوی اونویں بݨا۔ آصف توں آ میں بچہ۔ اللہ جیویں مرضی آوی اونویں بݨا۔ غور کرو، جیویں مرضی آوی اونویں بݨا۔ میرے رب فرمائے، نا نا محبوبا، میں تیکوں ہݨ تیری مرضی دے نال بݨاوݨے۔ جیویں توں الیسیں ویندا، میں ول ݙیکھو، جیویں توں الیسیں ویندا، میں رب اونویں بݨیساں ویندا۔ ہݨ حضور سوال پیدا تھیندے، تساں آکھ سڳدے ہو، قاری صاحبا پہلے آکھ ڳئے، آدم کوئی نہ آئی، نبی پہلے آئی، جبرائیل کائنا آئی، میرا نبی پہلے آئی، اسرافیل کائنا آئی، میرا نبی پہلے آئی، عزرائیل کائنا آئی، میرا نبی پہلے آئی۔ ایمان والو، کوئی بندہ ہی ہووے، میں ول ݙیکھو، کوئی بندہ ہی ہووے، کوئی کاریگر ہووے، جݙاں او شے بݨیندے، میں ول ݙیکھو، شے بݨیندے، اوں توں پہلے او نقشہ تیار کریندے، او نقشہ سامݨے رکھیندے، ول ہوندے تحت۔ اے جیویں مسجد ہے، آخر کہیں دے نقشے دے تحت بݨی ہے، ایویں کوئی شے ہووے۔ میں تہاݙے کنوں پچھداں، جبکہ اوں ویلے کوئی شے کائنا آئی، بس رب دی ذات آئی یا نبی دی ذات آئی، او خالق آئی یا ساݙا نبی مخلوق آئی، او طالب آئی یا مطلوب آئی، او رازق آئی یا اے مرزوق آئی، او مالک آئی یا اے مملوک آئی۔ اوئے خانو، ملکو، مہرو، نبی دے دیوانو، غور کریسو، خدا دی عزت دی قسم ہے، اوں ویلے ٻیا تاں کوئی نہ ہا۔ اوئے میرا نبی کیکوں ݙیہدا ریہے، کیکوں ݙیکھ ݙیکھ تے رب دے سامݨے آہدا ریہے، اللہ میرا چہرہ ایویں بݨا۔ حضور قبلہ پیر سئیں موجود ہن، میں جملہ عرض کرݨا چاہنا، میرا نبی رب کوں ݙیہدا ریہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، علماء اہل سنت۔ میݙا نبی، میں ول ݙیکھو، میݙا نبی رب کوں ݙیہدا ریہے، رب کوں ݙیکھ ݙیکھ تے۔ ہݨ توجہ کر، خدا دی قسم، جیڑھا اے کھلبلی مچی کھڑی ہے نا، اے میں ڈسٹرب تھینا، میݙا ذہن بدلدے، لیکن تہاݙی توجہ میں ول ہووے، کوئی ݙر کائنی، اندھار اچ ٻہندے رہندے ہیں۔ ذرا توجہ کریسو، اے جیڑھے ساتھی کھڑن تے ان مہربانی کریسو، ڳل کوں ذرا میں تکمیل تک گھن ونڄݨ ݙیو، ول تہاݙی مرضی جو دل آکھے کرائے کھڑے، غور کریسو۔ ایمان والو، ذرا غور کریسو، خدا دی عزت دی قسم ہے، نبی دے دیوانو، میݙا نبی رب کوں ݙیہدا ریہے۔ توجہ میں ول کر، میݙا نبی رب کوں ݙیہدا ریہے، ݙیکھ تے آہدا ریہے، اللہ میݙا چہرہ ایویں بݨا۔ سلطانی صاحب قبلہ غور ہووے، قاری صاحب توجہ ہی ہووے، نبی دے دیوانو غور کریسو، میݙا نبی ݙیہدا ریہے، ݙیکھ تے آہدا ریہے، اللہ میݙا چہرہ ایویں بݨا، بݨا تے ول خود اعلان چا کر، والضحیٰ ایمان والو، ذرا غور کریسو، میریاں ڳالھیں سمجھو۔ میݙا نبی آہدے، اللہ ول میݙیاں زلفاں ایویں بݨا، میݙیاں زلفاں بݨا ݙے۔ ول خود اعلان چا کر، واللیل۔ چاچے کوں ٻلہاؤ چا، توجہ کرو ایمان والو، میں ول ݙیکھو۔ اللہ، توجہ کریسو، میݙا نبی آہدے، اللہ میݙیاں زلفاں ایویں بݨا، زلفاں بݨا ݙے۔ ول اعلان چا کر، واللیل، واللیل۔ اللہ دی عزت دی قسم، ذرا غور چا کرو، توجہ میں ول کریسو۔ اللہ نے فرمایا، توجہ، اللہ دا نبی آہدا ہے، میݙا مولا، میݙیاں زلفاں ایویں بݨا، زلفاں بݨا تے ول اعلان چا کرو، واللیل، واللیل، واللیل۔ سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، کملے محل، کملے لوگ، دیوانے لوگ، سمجھ کائنی، لیکن میں ول ݙیکھو، ایمان والو، اللہ دا نبی آہدا ہے، اللہ میݙیاں زلفاں ایویں بݨا، اعلان چا کرو، واللیل اذا سجیٰ۔ ذکر میں پیا کریناں۔ اے ملکو، توجہ کرو، مارو غور کرو، جیڑھی زلف دا ذکر میں پیا کریناں، اے کہیں ملک دی زلف نہیں، کہیں خان دی زلف نہیں، کہیں چوہدری دی زلف نہیں، کہیں امیر دی زلف نہیں، کہیں دنیا دار پیر دی زلف نہیں۔ اللہ دے او حبیب دی زلف ہے، جنہاں قسماں رب چائن۔ عاشق قلم چا تے کیا آہدا ہے؟ سلطانی صاحب قبلہ، عاشق کیا آہدا ہے؟ آہدا ہے، او زلفاں مدنی دیاں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علماء اہل سنت۔ او زلفاں مدنی دیاں، او زلفاں، میں ول ݙیکھو، او زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں، میں ول ݙیکھو، او زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ، کھل جاوݨ ہا، کھل جاوݨ، نازل ہوندے قرآن۔ سبحان اللہ۔ نازل ہوندے قرآن، اوئے نازل ہوندے قرآن، میں ول ݙیکھو، او نازل ہوندے قرآن۔ حضور قبلہ، میں تہاݙی نظر کرݨا چاہنا، میݙا مرشد توجہ فرمیسو۔ او انہاں زلفاں توں میں جند واراں۔ قبلہ غور کریسو، میں ول توجہ ہی ہووے۔ او انہاں زلفاں توں، میں ول ݙیکھو، او انہاں زلفاں توں، اے زلفاں کیندیاں ہن؟ بابا حاجی، اے سوہݨیاں زلفاں، کالیاں زلفاں، کالیاں زلفاں، کالیاں زلفاں۔ سبحان اللہ۔ او کنڈلاں والیاں زلفاں، میں ول ݙیکھو، او کنڈلاں والیاں زلفاں، واللیل والیاں زلفاں۔ توجہ کر، او انہاں زلفاں توں، انہاں زلفاں توں میں جند واراں، او انہاں زلفاں توں میں جند واراں، او ہن حسنین دیاں اے مہاراں۔ سبحان اللہ۔ او ہن حسنین دیاں اے مہاراں، او زلفاں مدنی، او زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی۔ مدنی دیاں انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں، انہاں زلفاں دی وکھری شان۔ واہ واہ، کھل جاوݨ ہا، کھل جاوݨ نازل ہوندا اے قرآن۔ سبحان اللہ۔ اے ݙیکھو، حضور قبلہ پیر سئیں دے سر مبارک کوں ݙیکھو، دستار اے قبلہ، پڳ مبارک۔ خانو غور کرو، ملکو ذرا غور کرو، میرے مرشد دے سر دے اتے پڳ اے، اے بابا ٻیٹھے ایندے سر تے پڳ اے، اے بابا ٻیٹھے حاجی صاحب ایندے سر تے پڳ اے، سلطانی صاحب دے سر تے پڳ اے، اے میرا چاچا ٻیٹھے ایندے سر تے پڳ اے، اے پڳ، اے ملک جیڑھی پڳ دا میں ذکر پیا کرینا، اے کہیں ملک دی پڳ نہیں، کہیں خان دی پڳ نہیں، اے کہیں امیر دی پڳ نہیں۔ او زلفاں نبی دیاں ہن، سوہݨیاں زلفاں دے اتے جیڑھا میݙا سوہݨا نبی پڳ ٻدھیندا، میں ول ݙیکھ، میݙا نبی پڳ ٻدھیندا۔ او انہاں زلفاں دے اتے جیڑھی پڳ اے، او انہاں زلفاں تے، میں ول ݙیکھو، او انہاں زلفاں دے اتے اوئے جیڑھی پڳ اے۔ میں ول ݙیکھو، اوئے انہاں زلفاں دے اتے جیڑھی پڳ اے، اوئے انہاں زلفاں دے اتے جیڑھی پڳ اے، ایندے وچ 1.25 لکھ نبیاں دی اوئے لڄ اے۔ ہتھ چا کے، ہتھ چا کے تے ٻولو، ݙوہیں ہتھ چا کے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ توجہ کرو ایمان والو، غور کرو، میں ول غور ہووے، نعرے تھوڑے ہوون، بس میں ڳل مکاوݨی ہے۔ مرشد دا بیان شروع کراوݨا ہے، غور کریسو۔ اوئے انہاں زلفاں دے اتے جیڑھی پڳ اے، او ایندے وچ 1.25 لکھ نبیاں دی اوئے لڄ اے، او زلفاں مدنی دیاں، او زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان۔ واہ واہ، کھل جاوݨ ہا، کھل جاوݨ نازل ہوندا اے قرآن، اوئے نازل ہوندا اے قرآن۔ میں ول ݙیکھو، میݙا نبی آہدے، اللہ میݙا زلفاں ایویں بݨا، میݙا زلفاں بݨا تے ول اعلان چا کرو، واللیل اذا سجیٰ۔ میں ول ݙیکھ، میݙا نبی آہدے، اللہ میݙا سینہ ول ایویں چا بݨا، میݙا سینہ بݨا تے اللہ ول اعلان چا کر، الم نشرح۔ سبحان اللہ۔ قبلہ ذرا غور کریسو، توجہ میں ولوں اے۔ میݙا نبی آہدے، اللہ میݙا سینہ ایویں چا بݨا، سینہ بݨا تے ول اعلان چا کر، الم نشرح۔ میں ول ݙیکھ، الم نشرح، الم نشرح، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی أنقض ظهرك ورفعنا لك ذكرك، ورفعنا لك ذكرك، ورفعنا لك ذكرك، ورفعنا لك سبحان اللہ۔ ورفعنا، ورفعنا لك ذكرك۔ سبحان اللہ۔ میں ول ݙیکھ، رب دا کلام میݙا پڑھدا، رب دا کلام ہے۔ میݙا نبی، توجہ کرسو، میݙے نبی دے سینے دا ذکر ہے۔ اللہ فرمائے، ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب، ألم نشرح۔ سبحان اللہ۔ غور کریسو، میݙا نبی آہدے، توجہ کر، میݙا نبی آہدے، اللہ ول میݙے ہتھ ایویں بݨا، میں ول ݙیکھ، میݙے ہتھ ایویں بݨا، بݨا تے ول اعلان چا کریں، ید اللہ۔ سبحان اللہ۔ ہتھ ایویں چا بݨا، بݨا تے ول اعلان چا کر، ید اللہ فوق ایدیہم، میں ول ݙیکھ، ید اللہ فوق ایدیہم۔ میݙا نبی آہدے، اللہ ول میکوں سوہݨا ایویں بݨا۔ بابا حاجی غور کر، میݙا نبی آہدے، اللہ میکوں ول سوہݨا ایویں بݨا، جݙاں میں ایویں چادر کراں، جݙاں مزمل دی گھونگھٹ ماراں، میݙا ربا، جݙاں میں ایویں مزمل چہرے تے آنا، توں قادر ہیں، توں مالک ہیں، ول توں اعلان چا کریں یا سبحان اللہ۔ نا، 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 نا۔ تھوڑا جیہاں ذوق چا بݨاؤ، غور چا کرو، ایمان والو، توجہ کریسو۔ میݙا نبی آہدے، اللہ ول جݙاں میں مزمل کراں، توں اعلان چا کریں، یا ایھا المزمل قم اللیل۔ سبحان اللہ۔ إلا قليلا نصفه أو انقص منه قليلا۔ سبحان اللہ۔ أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ سبحان اللہ۔ ایمان والو، آؤ، آؤ، تھوڑا جیہاں ٹائم باقی ہے، ڳل مکاوݨا چاہنا۔ میں آہداں، میں ٹائم توں تجاوز نہ کراں، میݙے مرشد جیویں حکم فرمائے، میں اونویں تعمیل چا کراں۔ میݙا تہاݙا نبی، توجہ کر، میݙا تہاݙا نبی جݙݨ آئے، ول اللہ کریم نے سوہݨے نبی کوں بݨا تے، میں ول ݙیکھ، سوہݨے نبی کوں بݨا تے، سوہݨے نبی کوں تیار فرما تے، سوہݨے نبی کوں تیار کر تے اللہ نے بݨایا اپݨے واسطے۔ ول رب فرمیندے، ایمان والو، ہے میݙا بݨایا اپݨے واسطے وی، لیکن لقد من الله على المؤمنين۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، ݙیندا تہاکوں پیاں، غور کریسو۔ اللہ فرمائے، لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا۔ سبحان اللہ۔ ربا نے تہاکوں پیا ݙینا، غور کرو ایمان والو، جیڑھی ڳل میں سمجھاوݨا چاہنا، حضور قبلہ اڄ میݙا بیان ای، ظہر توں بعد قصبہ مڑل توں اڳوں خان والا کھوہ اے، پلیل پل توں پہلے آندے، ہوں رستے تے آندے، ہک حافظ صاحب ای، بزرگ ای، میکوں آہدے، مولوی صاحبا، جیڑھی مسجد دا میں امام ہاں، میݙے اتھائیں ݙو چار مقتدی ہن، میکوں ݙاڈھا تنگ کیتی کھڑے ہن۔ میں کہ کیا آہدن؟ آکھے میکوں آہدن، تساں سوہݨے نبی دا میلاد کیوں منیندے ہو؟ 12 ربیع الاول دا نبی دے وصال دا ݙینہہ ہے، تساں نبی دے وصال دے اتے خوشیاں منیندے ہو، اے کیا وجہ ہے؟ میں کہ بابا پریشان نہ تھی، غم نہ کر۔ میں کہ انہیں شودیں دا قصور کائے نہیں، انہیں دے پیو ݙاݙے وی ایویں روندے ہن، ساݙے آباؤ اجداد منیندے آئن، اساں منیندے پئے ہیں، او روندے آئن، اڄ تک روندے ودے۔ سبحان اللہ، بے شک۔ غور کریسو، میں کہ او روندے آئن، روندے ودیاں۔ ہݨ او پیا کہ مولوی صاحبا میکوں سمجھاویں آ، سمجھ نہیں پئی آندی۔ حضور قبلہ پیر سئیں، میں اونکوں اشارتاً سمجھائی آیاں، میں تہاکوں ایویں سݨوائی ونڄاں، اونکوں سمجھائے وی، تہاکوں سݨویندا پیاں۔ ڳل آخری ہے، میں ول غور کر، اپݨے دل دیاں کھڑکیاں چا کھول۔ نبی دے غلامو، ابو جہل بے ایمان، او ہک ݙینہہ ایویں پہاڑی دی چوٹی تے چڑھیا ٻیٹھا، روندا ٻیٹھا، غور کر، روندا ٻیٹھا۔ ہک مئی آئی ہے، ایویں گزردی پئی آئی، ݙیکھ تے آہدی، وے کاکا، کئی بیماری آئی، کئی مکاݨ آئی، روندا کیوں ٻیٹھیں، منہ کیوں سجائی ٻیٹھیں؟ غور کر، میݙے سادے لفظ نی، منہ کیوں سجائی ٻیٹھیں؟ آہدے ڑی بی بی، ونڄ ونڄ توں اپݨا کم کر۔ آہدی ہے، وے ݙسا تاں سہی، مسئلہ کیا ہے؟ پیر سئیں، ابو جہل آہدے، اوں آکھیا، آہدے بی بی، میݙے سینے دے اندر جلن ہے، میݙے اکھیں دے وچ بھا ہے، میݙے دماغ دے اندر ایویں دماغ میݙا جناب کھولدے، میݙا بلڈ پریشر زیادہ ہے، ہائی ہے۔ غور کر میں ول، میݙا بلڈ پریشر ہائی ہے۔ مئی آکھݨ لڳی، اوئے کملا، اے جیڑھیاں بیماریاں ݙسائے نی، اے تاں اساں زنانیاں کوں ہوندیاں۔ اے بیماریاں تاں اساں عورتاں کوں ہوندن۔ توجہ کریسو، اساں عورت، میݙی ڳل تے توجہ کریں۔ اللہ واسطے ہتھ جوڑی ٻیٹھاں، میݙا چن نہ اوݙے ہݨ نہ ݙیکھیں۔ توجہ کریسو، تیں ہݨ اوݙے منہ کیتا، میں انج چا کریساں، میں ول ݙیکھ، توجہ کریسو۔ او مئی پئی آہدی ہے، آہدی ہے، اے بیماریاں تاں ساکوں ہوندن، تیکوں کیویں لڳ ڳئی ہے؟ تیکوں اے جلن کیڑھے ویلے تھیندی ہے؟ تیݙے اکھیں چ بھا کیڑھے ویلے آندی ہے؟ تیݙا دماغ کیڑھے ویلے کھولدے؟ سلطانی صاحب، ابو جہل پیا آہدے، آہدے بی بی، اڳے پچھے ٹھیک ہوندے، جیڑھے ویلے میں محمد کوں ݙیہداں، میݙے اکھیں وچ ایویں بھا نکلدی ہے، میݙے سینے وچ جلن تھیندی ہے۔ ول جݙاں میں انہیں دے غلامیں کوں ݙیہداں، جݙاں انہیں دا آقا اڳوں ہوندے، غلام پچھوں ہوندے، آہدے ول میݙا دماغ ایویں بلڈ پریشر میݙا ہائی تھیوݨ پئے ویندے، میں کنے برداشت نہیں تھیندا۔ اوں آکھے ول بھئی، آکھݨ لڳا، غور کریسو، آکھݨ لڳا، آہدے بی بی، ول جیڑھے ویلے اوندے غلام محمد تے درود پڑھدن، سلام پڑھدن، میݙے کناں چ شاں شاں تھیندی ہے، میکوں ایہا بیماری ہے، برداشت نہیں تھیندا۔ خدا دی عزت دی قسم ہے، سوچو، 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 اڄ اے بیماریاں کیکوں ہن؟ اڄ جلن کیکوں ہے؟ اکھیں چوں بھا قبلہ، دماغ کیندا کھولدے؟ میں منبر رسول تے ٻیٹھاں، اگر تیکوں اعتراض ہے، کھڑا تھی تے سوال کر سڳدیں، میݙی ذمہ داری ہے، میں جواب ݙے تے ویساں۔ میݙے کن پچھوں ڳالھیں نہ کریں، لیکن میݙی ڳل کوں دل دے کناں دے نال سݨیں۔ اے مئی آہدی پئی ہے، ول پریشان نہ تھی، ایہا بیماری ہے ساڑ دی، اوئے مریں ہی ساڑ نال، مر نہ ونڄیں ہی ساڑ نال۔ غور کریسو۔ ہی ساڑ نال مر نہ ونڄیں، میں تیݙی پریشانی دا حل لبھ آئی ہاں۔ ہݨ سݨ میں ول ݙیکھ، میں حل لبھ آئی ہاں۔ ابو جہل آہدے، بی بی کیڑھا حل ہے؟ توں عورت تھی تے تیݙے کنے کیڑھا حل نکل آئے؟ اے مئی آہدی ہے، او کݙاہیں کݙاہیں عورتاں وی حل کڈھ گھندن۔ میں ول کوئی مشکل مسئلہ ہی ہووے، عورتاں وی حل کڈھ گھندن۔ اوں آکھیا، حل کیڑھا ہے؟ مئی، میں ول ݙیکھ ذرا، میں ول ݙیکھ، میݙی ڳل مکدی پئی ہے۔ مئی آہدی، ایݙے ݙیکھ، کپڑے چ ٻال لپیٹی ودی آئی۔ آہدی اے ݙیکھ، اے ٻال چئی ودی آں، پتہ تیکوں کائنی، اے دھی ہے یا پتر ہے، اے بیٹا ہے یا بیٹی ہے۔ او ابو جہل آہدے، ڑی بی بی، ایں ٻال دا تے اوں لجپال دا، اے کیویں حساب جوڑی کھڑی ہے، میں ول ݙیکھ، کیویں حساب جوڑی کھڑی ہے۔ اے مئی آہدی ہے، تساں مرد ہیوے، جلد بازی دے فیصلے کریندے وے۔ میں عورت ہاں، میں ٹھڈے دل، غور کر، میں ٹھڈے دماغ نال فیصلہ کیتا ہے۔ اوں آکھے کیویں؟ او بی بی آہدی وے کاکا، تساں آہدے ہو او جادوگر ہے، جنہاں کلمہ پڑھے او آہدن اللہ دا نور ہے، تساں آہدے وے ساݙے ورگا ہے، او آہدن کائنا، ایندی مثل کائے۔ سبحان اللہ۔ ایندی مثل کائے نہیں، میں ول ݙیکھ، ایندی مثل کائے نہیں۔ تساں آہدے وے او ساݙی طرح ہے، لیکن جیڑھے منیندن او آہدن نا نا، ایندی طرح کوئی کائے نہیں۔ اللہ ایں سماں بݨایا ہی کائے نہیں۔ میں ول ݙیکھ، اللہ ایں جیسا بݨایا ہی کائے نہیں۔ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي۔ ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ نبی دے غلامو، ذرا توجہ میں ول کریسو، میں ڳل مکیندا پیاں۔ او مئی آہدی ہے، میں سوچیندی رہی ہاں، تہاݙے فیصلہ میں کیویں کراواں؟ اوں آکھے ہݨ ݙسا کیا کرینی ہے؟ مئی آہدی ہے، وے کاکا، میں ٻال کوں چئی ویندی ہاں، ایکوں لکائی ویندی ہاں، پتہ تے کوئی کائنی، دھی ہے یا پتر ہے، اے بیٹا ہے یا بیٹی ہے۔ او بلکہ کوئی نہیں ڄاݨدا، بس ݙیوݨ والا ڄاݨدے، یا میں ڄاوݨ والی ڄاݨدی ہاں۔ اوں آکھے کیا کریندی ہے؟ آکھݨ لڳی، میں ٻال چئی ویندی ہاں، ہوں لجپال کنے میں ونڄ تے پچھدی ہاں، اگر میرے سوال دا جواب ݙیندے صحیح، سمجھ اللہ دا سچا رسول ہے۔ اگر میرے سوال دا جواب صحیح نہیں ݙیندا، ول معاذ اللہ جیویں تساں آہدے ہو جادوگر ہے، ول میں وی تہاݙی ڳل منیساں۔ او ایمان والو، 14 پل دے گرد راہوݨ والو، ایݙوں حضور قبلہ دی زیر سرپرستی آوݨ والو، سلطانی صاحب دی زیر نگرانی رہوݨ والو، قاری آصف دی اقتدا اچ نمازاں پڑھݨ والو، نبی دے دیوانو، میں تہاݙی خدمت عرض کرݨا چاہنا، اڄ ایں دور دے، ایں پرفتن دور دے بدعقیدہ لوکاں کنے، اوں ویلے کافراں جیڑھیاں عورتاں ہن، انہیں دا بھی عقیدہ ایمان ایہو ہا، جیڑھا نبی ہوندے، او غیب ڄاݨدے۔ نبی آہدے وی ہوں کوں ہن، جیڑھا کمرے دے وچ ٻہہ تے ٻاہر دی خبر ݙیوے، ٻاہر ٻہہ تے اندر دی خبر ݙیوے، پردے دے ٻاہروں دی خبر وی ݙیوے، پردے دے پار دی خبر وی ݙیوے، پردے دے اروار دی خبر۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ توجہ ہے ابا؟ راضی ٻیٹھے وے، ہک واری ہتھ چاواں، جیڑھے راضی ٻیٹھے وے۔ اللہ راضی ہووی، اللہ راضی ہووی۔ میں ول ݙیکھو، توجہ کریسو، ایمان والو، ڳل مک ڳئی ہے۔ میں ول ݙیکھو، ابو جہل پیا آہدے، آہدے بی بی ڳالھ سݨ، اے ٻال اے، متاں رو پووے، نبی آواز کنے پہچاݨ تے ݙسا ݙیوے، چونکہ پتر رووے یا دھی رووے، پتہ لڳ ویندے، ٻچی دی آواز ہے، ٻچی دی آواز۔ پتہ لڳ ویندے۔ میں ول ݙیکھ۔ اوں آکھے، ایویں کر، متاں رو پووے، کیا کراں؟ اوں آکھے، ول ایویں کر، میری گھٹی بچی پئی شراب دی، ایہا پلا چا، نشہ چڑھ ویسی، اے روسی کائنا، محمد صلی اللہ علیہ وسلم آواز کنے پہچاݨ تے ݙسیسی کائنا۔ اوں آکھے، پراں تھی مویا، میں اپݨے ٻال کوں شراب پلاواں؟ سبحان اللہ۔ ہئی کافرہ ماں چنڳی ہے۔ ہئی کافرہ، قبلہ ہئی کافرہ، لیکن اولاد دے حق چنڳی ہئی۔ حضور قبلہ، یکم محرم کوں، جݙاں یکم محرم لنگھ ڳئے نا، یکم محرم کوں میݙا بیٹا پیدا تھئے، میݙے گھر میݙا بیٹا۔ اوندا میں ناں رکھے محمد کبیر حسین۔ میری گھر والی آہدی کبیر ناں رکھو، میں کہ ٹھیک ہے۔ میں ابا جی کوں پچھے، انہیں ݙو ترے ناں ݙسین، ول فیصلہ کیتے جو محرم کوں جو پیدا تھئے، ول لجپال حسین دا ناں نال نہ ہووے۔ میں ناں رکھے محمد کبیر حسین۔ حضور، رات کوں ڄمے نا، ساری رات سمدا کائنی۔ مولوی دا پتر ہے۔ رات کوں کائنی سمدا۔ اچھا حضور، میں حیران تھی ڳیا، میں جو انہیں کوں ݙسائے، میں کہ یکم محرم کوں میرا پتر ڄمے، اے بندے حیران تھی ڳئے جو مولوی دے گھر پتر۔ اے کملے، تہاݙے گھر جیڑھے ڄمدن، او ساݙے دوئی دے نال ڄمدن۔ توجہ کریسو۔ اچھا، میں او رات کوں نہیں سمدا۔ میں ڈاکٹر صاحب کول ڳیا، جیڑھا میݙا اپݨا ڈاکٹر ہے، 14 سال توں میں جناب پیشنٹ ہاں، میں جنہیں کنے علاج کروینا، اپݨا دوائی گھننا، اوندے کنے ڳئے، میری بیگم میرے نال آئی، آکھݨ لڳی، ڈاکٹر صاحب، اے میرا بیٹا نا سمدا نہیں، کوئی ایجھا سیرپ ݙیو جنہاں ایکوں پلاؤں، رات کوں ایکوں نندر آ ونڄے۔ میں ساری رات جاڳدی رہندی ہاں، میرے سر اچ درد پئے ویندے، اکھیں سڄ ویندن۔ ڈاکٹر آکھے، اوں آکھے، بی بی، ایݙی دوائی میرے کنے کائنی، اگر کوئی ہوسی سہی تے کوئی ٻئے ݙیسن، میں نہیں ݙیندا۔ بی بی، اگر دوائی پلاوݨی نشے آلی، ول اے ذہن تے رکھیں، تیرا ٻال وݙا تھی تے قرآن دا قاری یا عالم کائنا بݨسی، ول بݨسی شرابی۔ بݨسی نشئی۔ اور حضور ہوئی میں جیڑھے بچے دی ابتدا نشے توں ہووے، او وݙا تھی تے کیا کریسی؟ غور کریسو، وݙا تھی تے کیا کریسی؟ اوں آکھے ول تیرا ٻال عالم قاری نہ بݨسی۔ ڳالھ عقل لڳی ہے۔ میری گھر والی آہدی، ڈاکٹر صاحب، اے ہر 10 منٹ بعد، اوں آکھے ہر 10 منٹ بعد، ہر منٹ بعد اٹھی جے، توں ماں ہے، توں ماں ہے، توں جو اللہ جو جنت عرش توں چا تے تیرے قدم تے رکھی ایندے واسطے، توں کیا آہدی بغیر محنت میں کوئی میں ایکوں جنت ݙیواں؟ ایکوں ایویں جنت مل ویسی؟ ایندی جنت ایویں تیرے قدمیں تے ہے، تیکوں محنت کرݨی پوسی۔ سُݨ، اے مئی پئی آہدی پرہاں تھی بے ایمانا، میں پتر کوں شراب پلاواں، ہݨ میں ول لکھائے۔ اے مئی ٻال کوں چا تے ٹر پئی ہے۔ انہیں بدبختیں دی شروع توں عادت پئی آندی ہے۔ میں فیصلہ کیتے، انہیں دی شروع توں عادت پئی آندی ہے۔ اے ہولے ہولے جھکا تھی تے چھہ چھہ تے مئی دے پچھوں پیا ویندے۔ اے بے ایمان تݙاں دے جو جھکن، اڄ وی او جھکے۔ سبحان اللہ۔ صدقے، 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 صدقے۔ اڄ کل لڳدے تہاݙی حساب والی مشین اڳاں پچھاں تھئی ودی ہے۔ او جند جیوو، ٻولو تے سہی۔ سبحان اللہ۔ ݙیکھو نا سہی، اے ایویں جو جھکے نا، ایویں۔ عمر ڈرائیور، اساں آؤں پئے پروگرام توں، ایہو میلسی والے پاسوں۔ تے شودے اݙے تے آئے کھڑے، کروڑ روڈ، کروڑ پکے چوک وچ میلسی چوک، کروڑ پکے۔ تے ایویں میں ڈرائیور پیا کہ استاد جی، تساں ڳالھ سچی کریندے وے۔ میں کہ کیویں؟ اگر ݙٹھے وے سارے دا ایویں جھکیا۔ سبحان اللہ۔ یعنی گردنی مونڈھے، گردن شودے طرح دا چائی ودن۔ اے پچھوں ٹردا آندے، آہدے ݙیہداں، اگر پاک نبی ایں مئی دے سوال دا جواب نہ ݙتا، میکوں موقع ملسی، میں ابو بکر کوں سݙیساں، میں عمر کوں سݙیساں، میں عثمان کوں سݙیساں، میں طلحہ کوں سݙیساں، میں زبیر کوں، توجہ ہے؟ سبحان اللہ۔ میں نبی دے غلاماں کوں میں آؤ، تساں آہدے ہو سب کجھ ڄاݨدے، تساں آہدے ہو اللہ دا محبوب ہے۔ او جے ڄاݨدا ہوندا، ساݙیاں عورتاں دے سوالیں دے جواب نہ ݙیندا۔ ہݨ میں ول ݙیکھ، آخری فقرہ ہے، اے مئی ٻال کوں چا تے دربار رسالت مآب وچ آ ڳئی ہے۔ توجہ کر، رسالت مآب وچ آ ڳئی ہے۔ حضور ٻیٹھن اپݨی مسند تے، صحابہ کرام نال ہن، میرے کریم آقا دے غلام ارد گرد ایویں موجود ہن۔ توجہ کر، عورت ہئی نا، سیاݨی ہئی، سمجھدار ہئی، اوں آکھے مرد ٻیٹھن، اندر ڈائریکٹ نہ ونڄاں، مئی ایویں دروازے تے کھڑ ڳئی ہے، میں ول ݙیکھ، ایویں دروازے تے کھڑ ڳئی ہے، خدا دی عزت دی قسم ہے، ایمان والو اتھاؤں کھڑ تے ایویں ݙیہدی کھڑی ہے میرے کریم آقا دو، میرے کریم آقا نگاہ نبوت جو اٹھائی ہے، سرکار دی نگاہ نبوت اوں مئی دے اُتے جو پئی ہے، مئی ایویں ݙیکھ تے اتھاؤں کھڑ تے میرے پاک نبی کوں آہدی ہے، وے محمد توں ہیں؟ سبحان اللہ۔ توجہ کر۔ وے محمد توں ہیں؟ سئیں فرمایا نعم، ہاں میں ہاں۔ آہدی وے دنیا تے شور برپا ہے، رولے پئے کھڑن۔ میرے کریم فرمایا بی بی کیڑھے رولے؟ آہدی کوئی تیکوں نبی آہدے، کوئی جادوگر آہدے، تیکوں پتہ ہی کائنی۔ سئیں فرمایا بی بی پتہ ہے، توں کیا آہدی ہیں؟ آہدی ساݙے مرد آہدن۔ ڳالھ کوں سمجھ۔ ساݙے مرد، ساݙے جوان آہدن، کوئی دلیل دلول ہوندی ہے، کوئی دلیل دلول ہوندی ہے؟ او ہے؟ میرے کریم مسکرا تے فرمایا، بی بی، مرداں کوں چھوڑ، توں اپݨی ڳالھ کر، تیکوں کیڑھی دلیل چاہیدی ہے؟ ہݨ سُݨ سنیا، اگر تیکوں رب سینہ ݙتے، سینے چ دل ہئی، اگر دل دی کھڑکی بند کیتی ٻیٹھیں، ایویں 10 سیکنڈ واسطے اے دل دی کھڑکی کھول، میݙے جملے کوں جیڑھا تیݙی خدمت پیش کرݨا چاہنا، ایکوں لوح قلب تے نقش کر، ایکوں نقش کر، توجہ کر۔ میرے کریم فرمایا، توں کیا منگدی ہیں؟ آہدی ہے، محمد آ، جے توں نبی ہیں، ول دلیل۔ سرکار فرمایا، کیڑھی دلیل؟ آہدی اے ٻیا تاں کجھ نہیں، اے ݙیکھ کے ٻالاں چائی ودیاں، ٻال چائی ودیاں۔ پتہ تیکوں کہیں کوں کائنی اے دھی ہے یا پتر ہے۔ اگر توں اللہ دا سچا نبی ہے، ݙسا، میری جھولی وچ دھی ہے یا پتر، اے بیٹا ہے یا بیٹی؟ عظمت رب کعبہ دی قسم۔ میرے کریم آقا مسکرا تے فرمائے، بی بی، اتھائیں کھڑی رہے، میں محمد اتھائیں ٻیٹھاں، جے میں ݙساواں تاں کمال نہیں۔ بی بی، اپݨے ہیں 14 ݙینہہ دے پتر دے منہ توں کپڑا لہا، ہیندے کنے چا پچھ جو میں محمد نبی ہاں یا جادو۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ ڳالھ سمجھ آئی ہے؟ چاچا تیکوں سمجھ آئی ہے؟ میرے سوہݨے نبی فرمائے 14 ݙینہہ دا، کتنے ݙینہہ دا؟ جیڑھے ہݨ تک نیوے ٻولے، 40، 40 سال دے اتے ٻیٹھے وے، ذرا سوچا ہے سہی، گھر ونڄ تے بستر تے سمݨ توں پہلے جو مولوی صاحب ایݙی تقریر کیتی ہے، مولوی صاحب سوہݨے دا ذکر سݨوائے، اساݙی عمر اتنی ہے، مولوی صاحب آہدا ٻیٹھا نبی دے سامݨے 14 ݙینہہ دا ٻال ٻول پئے، 14 ݙینہہ دا ٻال ہی چنڳا۔ سرکار فرمایا اپݨے 14 ݙینہہ دے پتر دے، چاچا 14 ݙینہہ دے پتر دے منہ توں کپڑا لہا، ہیندے کنے پچھ۔ او مئی آہدی اے میں 14 ݙینہہ دا پتر ہئیں، اے بی بی آہدی اے واللہ میں ایویں پتر کوں ہولے ہولے کن نال جو لائے، مئی آہدی اے میں کپڑا جو لہائے، میݙا 14 ݙینہہ دا پتر محبوب دا کلمہ پڑھ تے نبی دی نبوت دی گواہی پیا ݙیندا۔ سبحان اللہ، سبحان۔ میݙے پاک نبی دی نبوت دی دلیل پیا ݙیندا۔ حضور قبلہ ہتھ جوڑ تے ڳل مک ڳئی ہے۔ بس اتھائیں چا آکھاں جو او ٻال آہدا پیا ہوسی، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے۔ جیڑھی زبان اڄ نہ پڑھسی، او ݙینہہ قیامت شرمسار رہسی۔ اگر چاہنے قیامت دی شرمساری توں بچ ونڄاں، چاہنے قبر دے سوالیں دے جواب آسان تھی ونڄن، او اگر چاہنے میں دنیا چ کہیں دے سامݨے شرمسار نہ تھیواں، ول ہیں زبان نال پڑھ چا تے ڳل مک ونڄے۔ پیر صاحب دا بیان سݨو، او مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ۔ اوئے اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ۔